لالچ ڪتن سان گڏ کارائي. دوستو هڪڙو بادشاهه شڪار ڪندي ڪندي رستو ڀلجي ويو ۽ جهنگ ۾ هڪڙي ٻڪرار جي جهوپڙيء ۾ وڃي نڪتو. ٻڪرار ماني وغيره کارايس. بادشاهه ٻڪرار جي ڪتي جي ڳچيء ۾ موتي ڏٺو، جيڪو ڏاڍو وڻيس. ٻڪرار کان ان بابت پڇيائين ته ڪتي جي ڳچيء ۾ ڇا ٻڌو اٿئي؟ ٻڪرار چيس ته سائين هتي ڀرسان کڏ آهي، اها اهڙن مڻين سان ڀريل آهي. هڪڙو مڻيو کڻي ڪتي جي ڳچيء ۾ وجهي ڇڏيو اٿم. بادشاهه هرکي پيو. چيائينس ته مون کي انهن مڻين واري کڏ ته ڏيکار. ٻڪرار شرط رکندي چيس ته سائين جيڪو منهنجي ڪتي سان ان جي چٺ ۾ کير لڪيندو، تنهن کي اها مڻين سان ڀريل کڏ ڏيکاريندس. بادشاهه پهريان ته نٽايو، نيٺ پنهنجي دل ۾ دليل ڊوڙائيندي چيائين ته هينئر ته ڪير ڏسي به ڪونه ٿو، ٻڪرار کي به خبر ناهي ته ڪو مان بادشاهه آهيان، بهتر آهي ته جهڙي نموني سان موتين ملڻ جو موقعو ملي، سو سجايو ڪيان. دل من جانچي ڪتي سان گڏ کير لڪڻ جي لاء تيار ٿي ويو. جڏهن ڪتي سان گڏ کير لڪي دنگ ڪيائين ته ٻڪرار ٻڌايس ته سائين مڻيا به کڏن ۾ ٿيندا آهن ڇا؟ مون ته فقط اوهان جو امتحان پئي ورتو. بادشاهه چيو ته ڪهڙو امتحان؟ اهو امتحان ته لالچ ۾ اچي توهان ڪيترو ڪري سگهو ٿا. ٻڪرار امتحان جو سبب ٻڌائيندي چيس ته بيشڪ پڪ ٿي وئي ته لالچ ڪتن سان گڏ کارائي سگهي ٿي. مطلب ته لالچ ۾ اچڻ بعد ماڻهو هر ڪڌو ڪم ڪرڻ جي لاء به تيار ٿي ويندو آهي. ان باري ۾ اوهان ڇا پيا چئو؟ ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو.